الله نزل أحسن الحديث كتابا متشابها مثاني تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد۔ اللہ انت کہ آئی ءَ ایر گپت جوانتریں ہبرے کہ آ یک انچیں کتابے کہ آئی ءِ آیات وت ماں وتا ہمرنگ انت و آ پد ماں پدا پر ترینگ بنت کہ چہ اشی ءَ ہما کسانی جان ءِ پٹ پاد کاینت کہ آ چہ وتی پروردگار ءَ ترساں، پدا نرم ترنت آیانی پوست و دل پہ اللہ ءِ یادا۔ اش انت اللہ ءِ رہشونی، پہ اشی ءَ ہر کسا کہ بلوٹیت آئی رہشونی ءَ کنت و ہر کسا کہ اللہ گار بکنت چہ تچکیں راہ ءَ، گڑا آئی رہشون کس بیت نہ کنت۔ مراد چہ اے جوانیں ہبرا قرآن کریم انت۔